بسم الله والصلاة والسلام على رسول الله. راح نبداو مع بعضنا ان شاء الله موديل ستركتور دو لا ماتيير نيفو بروميير اني ديزيدروكاربور. راح نبداو ان شاء الله لا سيري نيميرو 1 اللي تحكي اون جينيراليتي سور شيمي l'atomistique. Exercice numéro 1. Laquelle des échantillons suivants contient plus de fer? راح نشوفوا واش العينات من هاد العينات الأربع شكون هي اللي عندها الكمية الأكبر من الحديد. عندنا 0,2 مول دو سلفات فيريت اللي هو Fe2SO4 3. عندنا 20 غرام دو فير. عندنا 0,3 أتوم غرام دو فير et 2,5 10 à la puissance 23 أتوم دو فير. لازم نقدروا نديروا ان كومباريزون، لازم تكون عندهم ميم يونيتي، لازم تكون عندهم نفس الوحده. بار اكزومبل راح نديروا بنومبر دو مول ولا بلا ماس ولا نومبر داتوم. راح نشوفوا مع بعضنا ان شاء الله. حنا راح نديروا نومبر دو مول. مي في الموديل في ليزيشونتيون نيميرو 1 راح نعطيكم لي 3 ميثود كي اكزيست. عندنا 0,2 مول دو سلفات دو fer contient 0,4 مول d'atomes parce que il y a deux atomes. عندنا 2 atomes de fer. عندنا تسمى ذرتان من الحديد. راح نضربو 2 fois 0,2 راح نلقاو 0,4 مول دو fer. هادي كي نحوسو بالنومبر دو مول. كي نحوسو بالنومبر داتوم ولا نومبر دو موليكول، نومبر دو موليكول كيف نحسبوه هو 0,2. عندنا من نومبر دو مول دو سلفات فيريت اللي هو يساوي لا ماس على لا ماس مولار و ايتيغال هو نومبر داتوم و نومبر دو موليكول سون نومبر دافوغادرو. معناتها نومبر دو موليكول هذا ولا نومبر داتوم ايتيغال نومبر دو مول فوا نومبر دافوغادرو. عندنا هنا الكومبوزيت تاعنا اللي هو سلفات فيريت ايتيغال نومبر دو مول فوا نومبر دافوغادرو ويساوي 0.2 في نومبر دافوغادرو اللي هو 6,023 10 à la puissance 23 ايتيغال 1,205 10 à la puissance 23 molécules de F2SO4 3. نومبر داتوم معناتها هنا هذا نومبر دو موليكول. شاك موليكول فيه 2 اتوم دو فير. تسمى نومبر داتوم est égal nombre de molécules fois 2 est égal 2,41 10 à la puissance 23 atomes de fer. هنا كي نحوسو بالنومبر داتوم ولا بالنومبر دو مول كيما شفنا ولا نومبر دو موليكول ولا غرام مول غرام اتوم، بصح هنا قلنا بان نقدروا نديروا ان كومباريزون لازم تكون عندهم ميم يونيتي. راح نخدموا ان شاء الله مع بعضنا بالنومبر دو مول. عندنا دوزيام ايزيشونتيون اللي فيه 20 غرام دو فير. مادام عندنا اون ماس نومبر دو مول ايتيغال لا ماس على لا ماس مولار. لا ماس هنا 20 غرام ولا ماس مولار دو فير كيما نعرفوها هي 56. هنا يولي نومبر دو مول ايتيغال 0,36 مول دو فير. نحكمو التروازيام ايزيشونتيون اللي هو 0,3 اتوم غرام دو فير. دون الكا جينيرال اون مول يقابل لي reçoit nombre d'Avogadro reçoit la masse molaire. وعندنا تاني وش هو كي يكون عندنا un nombre de mol reçoit nombre d'atomes et reçoit la masse. دون تسمى الور في الكا تاعنا عندنا 0,3 اتوم غرام اللي هي تقابل لي لا ماس، وعندنا ان اتوم غرام دو فير راح تقابل لي لا ماس مولار دو فير اللي هي 56. هنا نقدروا نحسبوا لا ماس اللي هي لا ماس بلا ريغل 3 هي 0,3 فوا 56 divisé par 1 اللي هي 16,8 غرام دو فير.
اوبليجي لينا درك ننتقلو من لا ماس نومبر دو مول. نومبر دو مول est égal la masse molaire ويساوي 16,8 divisé par 56 est égal 0,3 mol de fer. L'échantillon numéro 4 عندنا فيه 2,5 à la puissance 23 atomes de fer. وعندنا كما نعرفو من قبل مول d'atomes قلنا يقابلنا نومبر دافوغادرو، والنومبر دو مول يقابل نومبر d'atomes اللي هو 2,5 à la puissance 23 atomes. معناتها نومبر دو مول واش يساوي بلا ريغل 3 هو 2,5 à la puissance 23 fois 1 divisé par نومبر دافوغادرو اللي هو يساوي 0.41 مول دو فر. كي نجيو نديرو اون بتيت كومباريزون تسمى باه نشوفو شكون هو العينة الأكثر اللي فيها كمية أكبر من الحديد، راح نلقاو بلي هي اللي فيها نومبر داتوم 2,5 à la puissance 23 atomes de fer اللي هي 4e échantillon. رايحين درك نرجعو دوزيام كيسيون. عندنا un échantillon d'oxyde de cuivre اللي هو monoxyde de cuivre a une masse عندنا une masse اللي هي est égale 1,59 grammes. قال combien a-t-il de molécules de monoxyde de cuivre et d'atomes de cuivre et d'atomes d'oxygène de ces échantillons. رايحين نبداو تسمى مع الاول واش دوموندا من عندنا هنا هو نحسب عدد المولات اللي قال combien nombre de moles de molécules ou nombre de moles et nombre de molécules et nombre d'atomes de cuivre et d'oxygène. رايحين نبداو مع الاول nombre de moles de monoxyde de cuivre. عندنا une masse كما قلنا ديما nombre de moles est égal la masse molaire est égal 1,59 divisé par la masse molaire de cuivre plus la masse molaire d'oxygène est égal nombre de moles de monoxyde de cuivre est égal 0,02 mol. nombre de molécules كما نعرفو قلنا واش هو nombre de molécules يساوي هو nombre de moles fois nombre d'Avogadro est égal 1,2 à la puissance 22 molécules. نرجعو درك nombre d'atomes. عندنا chaque molécule فيه un atome de cuivre et un atome d'oxygène. تسمى واش راح نديرو هنا يولي عندنا تسمى nombre de molécules يساوي nombre d'atomes. تسمى عندنا عدد الجزيئات يساوي عدد الذرات لكل من النحاس والأكسجين. تسمى عندنا nombre d'atomes de cuivre ou d'oxygène est égal 1,2 à la puissance 22 atomes. ننتقلو درك nombre d'atomes total. تسمى nombre d'atomes total اللي هي عدد الذرات اللي موجودة في لي موليكول الكل اللي هو هنا عندنا قلنا شاك اتوم فيها شاك موليكول فيه 2 اتوم. تسمى نقدروا نقولوا nombre d'atomes est égal 2 fois nombre d'atomes تاع الكويفر ولا تاع الاكسجين اللي هي تساوي 2,4 à la puissance 22 atomes dans ces échantillons. Question numéro 3. Calculez le nombre de moles d'atomes et nombre d'atomes qui contient 10 grammes de fer. راهي نحسبوا هنا عدد المولات الذرات وعدد الذرات الموجودة في 10 غرام من الحديد. نومبر دو مول كما نعرفو ديما هو لا ماس مولير ويساوي عندنا لا ماس هنا 10 غرام ديفيزي بار لا ماس مولير دو فير اللي هي 56 est égal 0,179 مول دو فير. رايحين نحسبو درك نومبر داتوم.
nombre d'atomes كيف راح نحسبوه؟ عندنا une mole d'atome يقابل لي nombre d'Avogadro، وعندنا nombre de mole تاعنا اللي هو 0,179 مول راح يقابل لي nombre d'atomes de fer. تما هنا نديرو لا ريغل 3 nombre d'atomes de fer est égal 0,179 fois nombre d'Avogadro divisé par 1. راح نلقاو هنا nombre d'atomes est égal 1,078 10 à la puissance 23 atomes de fer. Question numéro 4. Calculer le nombre de moles de molécules et nombre de molécules qui contient 49 grammes de H2SO4. راح نحسبو مع الأول لا ماس مولير دو H2SO4 اللي هي تساوي 2 fois la masse molaire d'hydrogène plus la masse molaire de soufre plus 4 la masse molaire d'oxygène اللي هي تساوي عندنا 98 grammes par mol. نرجعو للكسيون قالك calculer le nombre de moles. نبداو بلو nombre de moles. nombre de moles de molécules. nombre de moles de molécules الموليكول تاعنا واش هو H2SO4 اللي هو يساوي لا ماس على لا ماس مولير. لا ماس هنا عندنا 49 ديفيزي بار لا ماس مولير اللي حسبناها اللي هي 98 ونلقاو هنا nombre de moles de molécules est égal 0,5 mol de H2SO4. رايحين نزيدو نرجعو نحسبو قالك nombre de molécules. nombre de molécules عندنا واش هو une mole de molécules reçoit nombre d'Avogadro et nombre de molécules nombre de moles اللي هو 0,5 mol reçoit nombre de molécules. هنا la règle 3 نقولو nombre de molécules est égal 0,5 fois nombre d'Avogadro divisé par 1 اللي est égal 3,011 10 à la puissance 23 molécules. Calculer, cinquième question, calculer le nombre de moles d'atomes et le nombre d'atomes qui contient des grammes de NaCl. Même méthode par rapport à la question précédente. اللي هو كنا نخدمو بلي molécules درك راح نخدمو ان شاء الله بلي atomes. قال خاطر دي atomes عندنا un molécule de NaCl فيه 2 moles. تسمى عندنا une mole de Na et plus une mole d'atomes de chlore. Nombre de moles de NaCl est égal à la masse molaire. La masse 10 et la masse molaire de NaCl est égal à 58,5. Le nombre de moles de NaCl est égal à 0,17 mol. Nombre de moles d'atomes واش يساوي عندنا chaque atome فيها chaque molécule هذيك nombre de molécules. دركا واش راح نديرو chaque molécule فيه 2 atomes تسمى nombre de moles d'atomes obligé لي نضربو شي 2 fois nombre de moles de molécules fois 2 divisé par 1 راح نلقاو nombre de moles d'atomes. عندنا ثاني لهنا باه نحسبو nombre d'atomes. nombre d'atomes نقدرو نقولو un mole d'atomes reçoit Na اللي هو nombre d'Avogadro atome. وعندنا ثاني 0, اللي هو 0,34 اللي هو nombre d'atomes reçoit nombre d'atomes. nombre de moles d'atomes reçoit nombre d'atomes. هنا نقدروا نحسبوا دونك النمبر d'atomes واش يساوي nombre d'atomes est égal 0,34 mol d'atomes fois nombre d'Avogadro divisé par 1 est égal 2,04 10 à la puissance 23 atomes. ان شاء الله تكونوا فهمتوا l'exercice numéro 1. في الفيديو الجاي ان شاء الله راح نشرحوا l'exercice numéro 2.
Bon courage, Inch'Allah.